خط جو ڪنڌ سڏيندو. آئون ابن ڏاڏن کان وٺي مسلمان پر مولانا صاحب عيد جي نيت ۾ ڏاڍيان ٻڌائجان. هن ويچاري ان عيد جي نيت به ياد رکي. خدا نه خواسته اڄ وڃي جنازو ٿئي ته به رڙ پيا ڪندئي مولوي صاحب نيت ڏاڍيان ڪجانء. جيڪي نيت نه ٿي اچي تنهن کي مغفرت جي دعا ڪاٿون ايندي؟ جنهن ايڏا جتن ڪيا بي امان، اهي به دنيا مان لڏي ويا. او بي حياؤ توهان کي انهن جي مغفرت جي دعا به ياد ڪونهي. هي روئڻ جو مقام آ. اسان مون روايت ڪري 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 ڪي ويچارا پراڻا ٿي ويا، ڪي الله جي جوار رحمت ۾ وڃي ستا. اڃا به امتحان وٺا توهان کي پوري دعا قنوت به ياد نه هوندي. وتر پڙهندا آهيو نه؟ وتر واجب ۾ دعا قنوت پڙهبي آهي. هن ڪو مان امتحان وٺان ته الا قليل هيڏي جماعت مان چند ماڻهو هجن جيڪي دعا قنوت ايندي نه ته ٿوري خير دعا قنوت ايندي ني. منظر ٽي دفعا قل الله شريف پڙهندو آهيان. دعا قنوت ياد ڪرڻ جي لاء اڳي پڇا ڪري ته ٽيم نه ملندو. باقي جي نوجوان کان پڇو ته هڪ سائي اٺ گانا ياد ٻڌائي ويندي. اڙي ٻڍي مرو ته اهو ڀلو اٿو. جي اڌ ياد ڪجهه نوجوانن کي ته اهو به نه ايندو ني. آهن ته عاقل ۽ بالغ پر جي هن کان پاڪائيء جا فرائض پڇا ڪيان ته انشاء الله چند ماڻهن کي اچن نه ته هن کي پاڪائيء جا فرض به نه ايندا. اڙي جڏهن پليتيء ۾ گهمندؤ پاڪائي نه ايندؤ ابا پوء الله جي رحمت ۽ برڪت ڪاٿون ملندؤ. ٻڍڙو ٿي پيو، جوانيء ۾ منزل تي به پهتو. هاڻي هن جي، او هن جي بچپن واري عمر صغيرائپ واري گذري وئي. هاڻي ڪبير ٿي ويو، ٻڍڙو ٿي ويو. پوء هن قرآن ۾ اعلان ڪيس ڪهڙو؟ فرمائي ٿو، يا ايها الذين. ڇو ته مان آيتون پڙهيون نه خطبي ۾. نعمت ياد ڏيارائيمان، رب ڪريم جي سڃاڻ به ڪرائيمان. هاڻي اچو ته ٻي آيت جيڪا پڙهيم انهي تي ٿورڙي مان روشني ڏيان. قرآن پاڪ ۾ اعلان ڪيائين ڪهڙو؟ يا ايها الذين آمنوا. او ايمان وارو. ابا ڪنهن کي سڏيائين؟ ڪنهن کي؟ توهان نه ڏسجو حاجي صاحب توهان به نه، بابا سائين توهان به نه. هاڻي آهي ڪو جيڪو مدرسي جي پڙهيلن طالبن کان علاوه، مدرسي جي مدرسن کان علاوه آهي ڪو جيڪو مان کي ايمان جي جو لفظي معنيٰ ٻڌائي ته ايمان جي لفظي معنيٰ ڇا آهي؟ نريو پٽا نريو. ابا اهو کلڻ جي ڳالهه ته ڪونهي، روئڻ جو مقام آهي. آهي ايمان وارو پر ايمان جي لفظي معنيٰ جي خبر ڪونهيس. مان ويم هڪڙي جاء تي جلسي تي پيو وڃان، پوء وري دوستن چيو سائين مهرباني ڪيو رستي ۾ چانهه پيئو. گرمي هئي، مان وري دستار گهر. فاتح اها دعا اٿو دعا. الحمد شريف ۾ آيتون گهڻيون آهن. هاڻي ڳڻيون هڪ ٻه. گهڻيون نه واهه ڇڏ ته تون ابا. هنن کان پڇان نه. الحمد شريف ۾ آيتون گهڻيون آهن؟ 70. ۽ قرآن ڪريم ۾ منزلان گهڻيون آهن؟ 7. جي؟ 7. 7. ياسين شريف ۾ مبينا گهڻيون آهن؟ 7. 7. تون پڪ ڪو حافظ آهين يا مدرسي جو پڙهيل آهين. آسمان گهڻا آهن؟ 7. زمينان گهڻيون آهن؟ 7. الله کي ڏاڍا پيارا اٿو. ابا هي الحمد شريف اٿو دعا. الحمد شريف ۾ آيتون مبارڪ 7، قرآن ڪريم ۾ منزلان به 7. مان ائين چوندو آهيان ته الله پاڪ هي سارو قرآن پاڪ الحمد شريف جو تفسير بنائي موڪليو آهي. هو ديوان پيو چئي مولوي صاحب توهان جي قرآن ڪريم جي ابتدا آهي الف لام ميم کان. مان چيم ها. چي پوء مولانا صاحب الف لام ميم جي لفظي معنيٰ ٻڌايو. الف لام ميم جي. الف لام ميم جي لفظي معنيٰ ٻڌائي ته مان کلي ويس. مان چيو بابا الف لام ميم حروف مقطعات منجهان آهي، ان جي معنيٰ ۽ مطلب جو پتو الله کان سواء ٻئي کي ناهي. اچي ديوان کليو. مان کي چيائين ڏيو مون توهان کي پهريان لفظن جي خبر ڪونهي. پوء مان چيو پوء جا پٽ اڳتي به ته پڙهه نه، تون ته پڙهيو الف لام ميم اڳتي پڙهه نه. اڇا ڪارا قرآن جدا ڪري ڏيندو اڳيون. چيو ڪيئن؟ مان چيو جيڪڏهن الف لام ميم جي معنيٰ جي خبر پوي ها ته پوء يؤمنون بالغيب نه ٿئي ها. ڇا ٿئي ها؟ يؤمنون بالغيب نه ٿئي ها يعني اڻ ڏٺي ايمان آڻڻ. اسان ته الف لام ميم جي ابتدا جي لفظن جي پتو ئي معنيٰ جو ڪونهي ته به ايمان آندو آهي ته قرآن سچو آهي. پوء قرآن ٿو چئي الذين يؤمنون اهي شخص جن ايمان آندو. اسان ته اڻ ڏٺي ايمان آندو. پوء قرآن ۾ اسان کي بار بار چئي يا ايها الذين آمنوا يا ايها الذين آمنوا او ايمان وارؤ او ايمان وارؤ رب اسان کي ايمان جي لڪ بڻائڻ ڇڏيو آ تهان ته اڃا ماڻهن جي پويان تڏهن ته اڃا تائين بي ايمان بڻيا ويٺا آهيو. ان کي شفاء ڪامله عاجله مستمره دائمه ابدا عطا فرما. يا الله بي نمازين کي پنج وقت نماز جي سعادت نصيب فرما جيڪي اسان نمازون دنيا جون آخرت جون ٻنهي جهانن جون ڪاميابيون ٻنهي جهانن جون ڀلايون ٻنهي جهانن جون عزتون آبرو نصيب فرما. يا الله جيئن تنهنجي ٻانهي حافظ صاحب محنت ڪري تراويح جي صورت ۾ رحمت واري قرآن ڪريم جو ختم پورو ڪيو آ الله پنهنجي ٻانهي جي محنت کي قبول فرما. عورتون رخصتي ڪري ويا آهن ان مري وارن جي لاء مغفرت جا فيصلا فرما اسان زندگي وارن جي لاء هدايت جا فيصلا فرما. يا الله اسان کي مرد گهڙيء تائين شيطان مرڻ جو خطرو آ، اسان کي شيطان جي چنبي کان تون بچاء، علاج ۾ روزيء ۾ حيات ۾ ايمان ۾ غيرت ۾ ڪامل برڪت عطا فرما، يا اله العالمين يا اله العالمين اسان کي گهرڻ نه پيو اچي پر پنهنجي خزاني منجهان اڻ گهرو عطا فرما، يا الله هن مسجد شريف کي تا قيامت آباد بنا، هن محلي واسين کي دين جي دولت سان سرفراز بنا، يا اله العالمين اڄ اسان پنهنجن جيان گدا گهرن جيان تنهنجي ذات ڪبريا جي آڏو هٿڙا خالي جهلي ويٺا آهيون، الله اسان کي گهرڻ نه پيو اچئي، پنهنجي خزاني مان گهرو عطا فرماء.